جئي جهوليلال مان مايا وسنداڻي اڄ آئي آهيان توهان جي سامهون هڪ قربائتي ڪوٺ ڏيڻ لاء هڪ نينڍ ڏيڻ لاء نماڻي گذارش ڪرڻ لاء سنڌو ايڪتا منچ پيش ڪري رهيو آهي ٿرڊ انٽرنيشنل سنڌي سميلن جيڪو ٿيندو ايوڌيا ۾ رام نگريء ۾ پهريون دفعو 13، 14، 15 جولائي 2024 تي هتي نه فقط رام للا جا درشن ٿيندا پڻ گهڻئي سنڌي ثقافتي ڪاريڪرم به پيش ڪيا ويندا جيڪي توهان کي وندرائيندا پنهنجائپ محسوس ڪرائيندا. در حقيقت اهو هڪ گهمڻ ڦرڻ جو ئي پروگرام ڪونه آهي پر اهو عالمي سطح تي سنڌين کي هڪ ٻئي سان جوڙڻ جو به پرياس آهي، ڪوشش آهي ته مان توهان کي قربائتي ڪوٺ ٿي ڏيان، وري هڪ دفعو نينڍ ٿي ڏيان ته هلو سڀ گڏجي هلون ايوڌيا رام نگريء ۾ 13، 14، 15 جولائي 2024 تي. ياد رکو ايوڌيا رام نگري 13، 14، 15 جولائي 2024. جئي جهوليلال.